دے گھر چانا رب تگنا دے گھر چانا محمد الرسول اللہ ولا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ تیر بشو بسہیر بشو تیر بشو بسہیر بشو خدا ذکر بکیگی خدا ذکر بکیگی ابداً ابداً یا مولا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کعمل دی پریوی کڑے قرآن ستارے یا تاز مکس کے چدا پورتا سمان ستارے توری ڈیری دی خزر دا خالد غاری یت خالد ابن ولید شجاعان استادے نن پجامع قسم علوم کی خوشحالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا نن پجامع قسم علوم کی خوشحالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا نن پدی مسجد کی دی ختمون دا قرآن دا محمد غادی مشفق پورا شلو ارمان دا محمد غادی مشفق پورا شلو ارمان دا پتا سو ٹولو دا اللہ میرا بانی دا نن دستر بندی دا نن دستر بندی دا نن پدے مسجد کے ڈیرا لویا خوشحالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا اوی ابو بکر او عمر دے دا قرآن کو لے بل حمزہ عازف او فیصل خان کو لے بل حمزہ عازف او فیصل خان کو لے محمد جلال وسارا کڑے ہم سیالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا نن پجامع قسم علوم کی خوشحالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا شہزاد انس سفیان شو حافظان اللہ دی تعداد وقت جڑ کی لوی عالمان اللہ دی تعداد وقت جڑ کی لوی عالمان داد سات خالد صلاح الدین وی کامیابی دا نن دستر بندی دا نن دستر بندی دا نن پجامع قسم علوم کی خوشحالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا حافظ ریحان احمد او عبداللہ خوشحال دا عبدالرحمن سمیع اللہ خوشحال دا عبدالرحمن سمیع اللہ خوشحال نستا سودا ٹولو بارش کیا خوش قسمتی دا نن دستر بندی دا نن دستر بندی دا نن پجامع قسم علوم کی خوشحالی دا نن دستر بندی دا نن دستر بندی دا قاری عبدالباسط سے پمخ کے اورنا دا قاری عبدالباسط صاحب پمخ کے اور
نندستر بندی دا نندستر